بمناسبة الذكرى السادسة لتربع جلالته على العرش، جلالة الملك يعلن عن تمكين الطفل من أم مغربية من الجنسية المغربية. اليوم نزور مخيم لالا مريم بعين دياب الذي يعرف توافدا كبيرا للأطفال، ويعتبر أقدم مخيم حضري بالدار البيضاء، والبرنامج التخييمي يضم أنشطة تربوية وترفيهية. دوليا يبدأ رجال الشرطة البريطانيون التحقيق مع المشتبه فيهم الذين تمكنت الشرطة من القبض عليهم في مداهمات مسلحة في العاصمتين البريطانية والإيطالية أمس الجمعة. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم تحل الذكرى السادسة لجلوس جلالة الملك على عرش أسلافه الميامين، وبهذه المناسبة وجه جلالة الملك قبل قليل خطابا إلى الأمة أشار فيه إلى تزامن عيد العرش لهذه السنة مع الذكرى 50 لاستقلال المملكة، مما يجعل من هذه الذكرى محطة للتأكيد على ثوابت الأمة المتمثلة في الإسلام والملكية والوحدة الترابية والديمقراطية. بذات الخطاب جدد جلالة الملك استعداد المغرب لإيجاد حل توافقي يخول الأقاليم الجنوبية حكما ذاتيا داخل السيادة المغربية، مطالبا من جديد بتدخل المجتمع الدولي للإفراج عن المحتجزين المغاربة بتندوف. إحدى المحطات القوية في الخطاب الملكي كانت إعلان جلالة الملك عن قراره السامي بتخويل الطفل من أم مغربية حق الحصول على الجنسية المغربية. لنستمع في هذا الصدد إلى مقتطف من الخطاب الملكي. قررنا بصفتنا ملكا أميرا للمؤمنين تخويل الطفل من أم مغربية حق الحصول على الجنسية المغربية، وبذلك نؤكد أزمنا الراسخ على تعزيز ما حققناه من تقدم رائد بما كرسته من مدونة الأسرة من حقوق والتزامات قائمة ليس فقط على مبدأ مساواة الرجل والمرأة، ولكن بالأساس على ضمان حقوق الطفل والحفاظ على تماسك العائلة وصيانة هويتها الوطنية الأصيلة، وحرصا من جلالتنا على التفعيل الديمقراطي والشمولي لهذا الإصلاح النابع من الفضيلة والعدل وصيانة الروابط العائلية، فإننا نصدر توجيهاتنا للحكومة قصد الإسراع باستكمال مسطرة البث والمصادقة على طلبات الحصول على الجنسية المغربية المستوفية لكافة الشروط القانونية، كما نكلفها أيضا بأن ترفع إلى نظرنا السامي اقتراحات عقلانية لتعديل التشريع المتعلق بالجنسية وملائمته مع مدونة الأسرة على ضوء تحقيق أهدافها النبيلة المنشودة من قبل كل مكونات الأمة وضرورة التنشئة على المواطنة المغربية المسؤولة. سنعود بتفصيل أكثر لمضامين الخطاب الملكي خلال نشرتنا القادمة. وبمناسبة عيد العرش أقام جلالة الملك حفل استقبال بقصر مرشان بطنجة تقبل خلاله التهاني، كما قام جلالته بتوشيح العديد من الشخصيات الوطنية والأجنبية. وبذات المناسبة توصل جلالة الملك بسيل من البرقيات والتهاني من قادة العالم. وفي برقية من الرئيس الفرنسي قال جاك شيراك عن المغرب إنه يواصل بقيادة جلالة الملك جهود التحديث والانفتاح، مجددا وقوف فرنسا إلى جانب المغرب لمواجهة التحديات الاقتصادية والاجتماعية. وبمناسبة عيد العرش المجيد تتقدم القناة الثانية بأخلص التهاني لجلالة الملك محمد السادس والأسرة الملكية والشعب المغربي. وعلى غرار باقي مدن المملكة، في خطاب العرش جلالة الملك محمد السادس يحكم منهجية تدبير الأوراش المفتوحة على المستقبل ويثبت مسار البناء الديمقراطي للدولة والمجتمع. صاحب الجلالة الملك محمد السادس قرر بصفته ملكا أميرا للمؤمنين تخويل الطفل من أم مغربية حق الحصول على الجنسية المغربية. صاحب الجلالة يوشح مجموعة من المستثمرين المغاربة والأجانب انخرطوا في أوراش التنمية ضمن مخططات عمرانية ومراكز للأنشطة الاقتصادية. أهلا بكم. يندرج خطاب العرش في سياق تاريخي ومستقبلي في آن واحد، ويتميز بأهمية منهجيته متعددة الأبعاد وتوجهه المتكامل حول أوضاع الأمة. الخطوط العريضة للخطاب الملكي الذي ألقاه جلالة الملك بهذه المناسبة في ورقة جمع الحسن.
امتزج البعدان التاريخي والمستقبلي بشكل كبير في خطاب العرش، فتزامن الاحتفال بمرور 6 سنوات على اعتلاء جلالة الملك العرش مع الذكرى 50 لاستقلال المملكة جعل الخطاب الملكي تحليلا شامل لمرحلة من تاريخ المغرب المبنية هويته على ثوابت واضحة تحظى بالإجماع الوطني. كما أن لكل بناء ثابت ومرصوص دعائمه، وأن للدين أركانه، ولكل دولة قوية ركائزها القومية الخاصة، فإن للمواطنة الكاملة التي ننشدها لكافة المغاربة مرجعياتها الدينية والوطنية التاريخية المتمثلة في الإسلام والملكية والوحدة الترابية والديمقراطية. الملكية إحدى هذه الثوابت، ميزتها الاستمرارية مهما كان توالي انتداب المؤسسات الدستورية ومواكبة أوراش البناء الديمقراطي والتنموي. وبقدر تمسكنا بما يميز الملكية المغربية من مشروعية دينية ودستورية وروح شعبية ووطنية تاريخية، فقد ارتقينا بها إلى ملكية مواطنة من خلال ما حققناه من تطور ديمقراطي وأمل تنموي وتحرك ميداني. هذا البناء يستلزم إصلاحات شاملة وعميقة لعل أبرزها اعتماد ميثاق وطني للتربية والتكوين ستعطى لتفعيله دفعة قوية بآليات دستورية. في سياق حرصنا الموصول على التفعيل الأمثل له لتنمية مواردنا البشرية التي هي ثروتنا الحقيقية، سنتولى تنصيب المجلس الأعلى للتعليم الذي وضعنا ظهيره الشريف لينهض بدوره كمؤسسة دستورية بالتشاور والاقتراح البناء والتوقع والتقييم الموضوعي لهذا الوصف الحيوي. بناء الوطن والمواطن يستدعي كذلك تأهيل الإعلام من خلال منظومة جديدة توفق بين الحرية والمسؤولية. ندعو بكل الإلحاح الحكومة وكل الفاعلين في هذا المجال إلى الإسراع بإخراج المنظومة الجديدة الكفيلة بإصلاح وتأهيل الصحافة للنهوض بدورها في ترسيخ المواطنة المسؤولة مثل ما ساهمت بالأمس في بلورة الروح الوطنية. ولما كان الجميع مدعوا إلى التعبئة وتشكيل قوة اقتراحية بناءة، فإن دور الأحزاب السياسية أساسي في إيجاد نخب قادرة على التدبير الجيد للشأن العام في أفق صياغة مشهد سياسي واضح المعالم. هدفنا الأسمى تمكين بلادنا من مؤسسات تمثيلية ذات مصداقية منبثقة من انتخابات حرة من شأنها إبراز مشهد سياسي معقل قائم على أغلبية منسجمة ومتوافقة على برنامج حكومي مشترك ومعارضة بناءة كقطبين متنافسين ومتكاملين في خدمة المصالح العليا للوطن والمواطنين. في الشق الاقتصادي دعا جلالة الملك إلى جعل المناظرة الوطنية المقبلة للتشغيل تحولا عميقا بين شركاء متعاونين يتحملون مسؤولياتهم كاملة بعيدا عن أشكال الريع، كما جدد جلالة الملك التأكيد على دور السياحة قاطرة للتنمية وقطبا للاستثمار. ملف الصحراء احتل حيزا هاما في خطاب العرش، حيث ذكر جلالة الملك بالمواقف المبدئية للمغرب فيما يتعلق بالجانبين الإنساني والسياسي لهذا الملف، تحرير المحتجزين بتندوف والحل السياسي المتفاوض بشأنه ثابتان رئيسيان بالنسبة لبلادنا، ودعوة لإعادة هيكلة المجلس الملكي الاستشاري للشؤون الصحراوية بما يجعل منه قوة اقتراحية وأداة للنهوض بأقاليمنا الجنوبية. زهير دودي والتفاصيل. أكد جلالة الملك مجددا استعداد المغرب الدائم لإجراء مفاوضات جادة من أجل التوصل إلى حل سياسي توافقي ونهائي للنزاع المفتعل حول الصحراء المغربية. وأضاف جلالة الملك في هذا السياق بأن هذا التوجه الذي يدخل في إطار تمسك المغرب بالشرعية الدولية يستند إلى دعم المنتظم الدولي والحل السياسي التوافقي والنهائي، يقول جلالة الملك، يمر عبر تخويل الأقاليم الجنوبية حكما ذاتيا في ظل السيادة الوطنية والوحدة الترابية. خطاب العرش كان مناسبة للإعلان عن قرار إعادة هيكلة المجلس الملكي الاستشاري للشؤون الصحراوية، وأملا على إشراك مختلف فعاليات أقاليمنا الجنوبية في تدبير شؤونها، قررنا إعادة هيكلة المجلس الملكي الاستشاري للشؤون الصحراوية لتمكينه من تمثيلية متوازنة وذات مصداقية تجعل منه قوة اقتراحية ومؤسسة فاعلة للنهوض بهذه الأقاليم العزيزة علينا والدفاع عن مغربيتها. جلالة الملك حرص
في خطاب العرش على الإشادة بما أبداه المغاربة في الداخل والخارج من إجماع وتعبئة وغيرة وطنية صادقة من أجل إطلاق سراح الأسرى المغاربة المحتجزين فوق التراب الجزائري. وبشأن هذا الموضوع كانت الرسالة الملكية إلى المنتظم الدولي واضحة إلى أبعد الحدود. من منطلق التزامه الصادق بمواثيقه في شموليتها، فإن المغرب لن يفرط في أي واحد من مواطنيه، ولن يكف عن مطالبة المجموعة الدولية بتحمل مسؤوليتها كاملة في هذا الملف الذي لن يطوى بكيفية حقيقية ومنصفة إلا بالكشف عن مصير كل المفقودين وجبر أضرار المصرحين ورفع الحصار عن المرحلين الذين يشكلون حالة شاذة في العالم، فهم لا يعاملون كلاجئين، سواء بمنع المندوبية الأممية السامية المختصة من الإشراف على مخيماتهم ومن إحصائهم والتأكد من هويتهم، أو بعدم تمكينهم من حق اختيار العودة إلى وطنهم الأم المغرب بكامل حريتهم. النداء الوطني غفور رحيم أعاد جلالة الملك مجددا توجيهه إلى كل المحتجزين في مخيمة تندوف والذين يعيشون أوضاعا مأساوية في خرق سافر لروح وقواعد القانون الدولي الإنساني. الخطاب الملكي لهذا اليوم وقع لثورة جديدة تمضي باتجاه إحكام العلاقة الأسرية، وذلك من خلال قرار جلالة الملك منح الجنسية المغربية للأطفال من أم مغربية، وكذا دعوته الحكومة إلى تحيين قانون الجنسية. يوسف الحميدي. مدونة الأسرة، الثورة المجتمعية التي أعادت التوازن داخل الخلية الأسرية، تنضاف إليها ثورة أخرى اليوم بتخويل الطفل من أم مغربية حق الحصول على الجنسية المغربية، ولتكتمل بذلك حلقة المواطنة الكاملة لكل أبناء هذا الوطن، تماشيا مع الإرادة في الاستجابة إلى متطلبات العدالة والأخلاق. البشرى حملها خطاب العرش اليوم. أكيدا لتجاوبنا الدائم مع الانشغالات الحقيقية لكل المواطنين، سواء منهم المقيمون داخل المملكة أو خارجها، ومع تطلعاتهم المشروعة والمعقولة، فقد قررنا بصفتنا ملكا أميرا للمؤمنين تخويل الطفل من أم مغربية حق الحصول على الجنسية المغربية. قانون الجنسية أصبح مدعوا هو الآخر للتحيين بحكم تخلفه عن المعطيات الجديدة التي أتت بها مدونة الأسرة ضمانا لشروط طفولة محمية وعائلة متماسكة. إننا نصدر توجيهاتنا للحكومة قصد الإسراع باستكمال مسطرة البت والمصادقة على طلبات الحصول على الجنسية المغربية المستوفية لكافة الشروط القانونية، كما نكلفها أيضا بأن ترفع إلى نظر مسام اقتراحات عقلانية لتعديل التشريع المتعلق بالجنسية وملائمته مع مدونة الأسرة على ضوء تحقيق أهدافها النبيلة المنشودة من قبل كل مكونات الأمة. الأمة المغربية تستكمل إذن لبنة من لبنات الإصلاح المجتمعي الشامل، إصلاح من شأنه العمل على التنشئة على المواطنة المغربية المسؤولة الطامحة نحو صيانة هويتها الوطنية الأصيلة، مواطنة تمتح من معين المسار الديمقراطي للمملكة مسار يرتكز في شموليته على تكريم العنصر البشري الرأسمال الحقيقي للمغرب. جاء قرار صاحب الجلالة الملك محمد السادس القاضي بتخويل الطفل من أم مغربية حق الحصول على الجنسية المغربية ليكرم من جديد المرأة، ذلك التكريم الذي تم إرساؤه سابقا عبر مدونة الأسرة وليحمي أكثر مصالح الطفل. مزيد من التفاصيل مع ثريا فارسي. وأخيرا أصبح بإمكان الطفل من أم مغربية الحصول على الجنسية المغربية، قرار أعلن عنه جلالة الملك في خطاب العرش يقطع مع مقتضيات قانون متجاوز ويعزز دور الأسرة واستقرارها. تغيير قانون الجنسية وتحيينه بما يتلائم والمعطيات الجديدة للمغرب الحالي مطلب ما فتئت الأحزاب السياسية تجمع على التعجيل بتنفيذه، لكن مشاريع القوانين التي تقدمت بها أمام البرلمان ظلت حديثة الرفوف. ويشكل الفصل السادس من قانون الجنسية صلب المقترحات التي تقدمت بها الأحزاب السياسية، فهو يقول بأنه مغربي كل طفل مزداد من أب مغربي وكل طفل مزداد من أم مغربية أو أب مجهول،
بيد أن المطلب كان انتقال الجنسية بالدم بواسطة الأم. وقد بلغت طلبات الحصول على الجنسية المغربية منذ الاستقلال 14,000 طلب، قبلت منها وزارة العدل 40%، وهي اليوم أي الوزارة تعتبر أن الشروط قد نضجت لكي تجتمع اللجنة الوزارية المكلفة بالنظر في طلبات الجنسية، وهي التي لم تجتمع منذ حوالي 7 سنوات. الآن بعد ما وقع استكمال يعني كل الملفات وتحييل الملفات كذلك عن طريق يعني وضع وثائق جديدة حول حالة كل طالب للجنسية، الآن أصبحت الملفات الجاهزة هي التي تكلمت عنها 896 طلب، فسوف تجتمع اللجنة إن شاء الله قريبا. تخويل الطفل من أم مغربية حق الحصول على الجنسية المغربية قرار ينسجم والمستجدات التي طالت العديد من القوانين، في مقدمتها مدونة الأسرة التي جاءت بمضامين ثورية تعززت اليوم بمكسب يضع حدا لمآسي اجتماعية كثيرة ويمتع فئات عريضة من حق أساس هو الحق في المواطنة. Célèbre aujourd'hui la fête du trône. Dans cette édition, nous ferons une synthèse du traditionnel discours royal parmi les grandes lignes de l'allocution de Sa Majesté, un rappel de la position du Maroc quant au dossier du Sahara. Et puis, nous nous arrêterons aussi à cette grande décision royale annoncée dans le discours. Désormais, les enfants pourront hériter de la nationalité de leur mère. Tanger choisi pour abriter officiellement les festivités cette année au Palais Marchand des vœux et des félicitations des invités venus de partout, parmi eux plusieurs hommes d'affaires marocains et étrangers décorés par Sa Majesté. Voilà, monsieur, bonsoir. 6 ans de règne, 6 ans jour pour jour. Aujourd'hui, le Maroc commémore la fête du trône, une célébration qui coïncide également avec le 50e anniversaire de l'indépendance, un demi-siècle depuis que le Maroc a recouvré son autonomie. Sa Majesté l'a rappelé dans son discours. En ce jour de fête, il a eu une pensée pour les séquestrés du Tindouf, tout en appelant à une solution politique consensuelle et définitive à la question du Sahara. Cheikh Hamadi. Nous avons décidé une restructuration du Conseil royal consultatif pour les affaires du Sahara, permettant d'y assurer une représentativité équilibrée et crédible à même d'en faire une force de proposition et une institution agissante et efficiente œuvrant pour l'essor de ces provinces qui nous sont si chères et pour la défense de leur marocanité. Sa Majesté le Roi met ainsi en avant son souci d'impliquer la plus large partie des représentants des provinces marocaines du Sud dans la gestion de leurs affaires. Créé en 1981, le Conseil royal consultatif pour les affaires du Sahara se devait d'être réformé. Cette assemblée avait déjà été réactivée par Sa Majesté Mohamed VI en septembre 1999 dès son accession au trône. Celle-ci est constituée de 85 membres, certains sont élus sur une base tribale et d'autres sont nommés. Le souverain rend également hommage aux récentes mobilisations au Maroc et à l'étranger en faveur de 408 Marocains encore séquestrés à Tindouf. Par ailleurs, nous saluons ton engagement ferme, ton opposition intraitable et ton refus catégorique du mercantilisme politicien effrontément opportuniste, voué à une exploitation vile et abjecte de la situation dramatique imposée aux prisonniers marocains détenus sur le territoire algérien, en violation flagrante des règles les plus élémentaires du droit humanitaire international. Le Maroc, sincèrement attaché aux pactes et conventions afférents à ce droit dans leur globalité, n'entend aucunement abandonner à son sort l'un des quelconques de ses citoyens. Le rappel s'adresse aussi bien aux séparatistes qu'à la communauté internationale. La détermination et l'unité des Marocains autour de leur intégrité territoriale demeurent plus sacrées que jamais. C'est une phrase qui a dû faire plaisir à des milliers de Marocains, de Marocaines surtout. Nous avons décidé de conférer à l'enfant le droit d'obtenir la nationalité de sa mère. Avec cette réforme législative, le souverain met fin au calvaire que vivent des milliers de personnes issues de mariages mixtes. Amina Benhamou. Qu'ils résident au Maroc ou à l'étranger, ces enfants auront désormais le droit de porter la nationalité marocaine de leur mère. Pour ce faire, Sa Majesté le Roi charge le gouvernement de lui soumettre des propositions rationnelles pour amender l'actuelle législation relative à la nationalité.
Soucieux de toujours répondre aux préoccupations réelles et aux aspirations légitimes et raisonnables de tous les citoyens, qu'ils résident au royaume ou à l'étranger, nous avons décidé en notre qualité de roi commandeur des croyants, Amir el-Mu'minin, de conférer à l'enfant le droit d'obtenir la nationalité marocaine de sa mère. Cette réforme est une autre révolution. Elle vient renforcer tout ce qui a été jusque-là réalisé par le Code de la famille. Nous confortons notre ferme volonté de conforter et consolider les avancées majeures couronnées par le Code de la famille qui a consacré des droits et des obligations fondés non seulement sur le principe d'égalité entre l'homme et la femme, mais également et essentiellement sur la volonté de garantir les droits de l'enfant, de préserver la cohésion de la famille et de protéger son identité nationale authentique. Sa Majesté le Roi donne également ses hautes instructions au gouvernement pour parachever dans les plus brefs délais la procédure de traitement des demandes d'obtention de la nationalité. Les dossiers soumis doivent remplir toutes les conditions juridiques requises. Et le Code de la nationalité, ce n'est pas uniquement une phrase d'un article de loi, c'est un vécu parfois dramatique de plusieurs centaines de personnes qui pour la plupart sont nées au Maroc, vécues au Maroc. Ils sont marocains dans l'âme, mais ils circulent avec des cartes de résidents. Un vécu amer pour les enfants comme pour leurs parents. L'article 6 a longtemps été critiqué par les associations féministes soutenues par le groupe parlementaire socialiste. Ce texte longtemps contesté va être enfin modifié. Résident Taïbi. Sophia 7 ans et Lina 3 ans sont apatrides. Leur mère est marocaine, leur père est anglais. Elles sont les descendantes d'une lignée de 4 générations anglaises nées au Maroc. Selon la loi du Royaume-Uni, elles devraient être marocaines. Pour la loi marocaine, elles devraient être anglaises. Elles sont petites, mais lorsqu'elles grandiront, si elles veulent étudier à l'étranger, elles ne pourront pas. Disons que c'est un petit peu... Et pourtant, leurs racines sont ici et on parle arabe chez nous. Sophia et Lina devront attendre d'avoir 16 ans pour déposer une demande de nationalité, une procédure qui ne coule pas de source. Bouchra, de mère marocaine et de père palestinien, l'a déjà essayé et à chaque fois c'est une fin de non-recevoir. Déposée en 81, elle a été rejetée en 84. La deuxième, elle a été rejetée en 89 et la troisième en 1993. C'est anormal que je vive au Maroc, que je n'ai jamais quitté ce pays, c'est-à-dire que je réside dans ce pays et que j'ai une carte de séjour que je renouvelle d'ailleurs chaque année. Et cette carte, malheureusement, ce qui est noté au niveau de cette carte, certificat d'immatriculation. Depuis l'indépendance, le ministère de la Justice a traité 14 000 demandes, dont plus de la moitié ont été rejetées, et cela aux grandes dames de la Déclaration universelle des droits de l'homme qui stipule que tout individu a le droit à la nationalité, un document pourtant ratifié par le Maroc. Le groupe socialiste a soumis au Parlement en 3 ans 3 propositions d'amendement du Code de la nationalité pour changer les dispositions de cette loi devenue obsolète par le nouveau Code de la famille. فإذا كاين هناك عدد من الفصول التي لا بد من مراجعتها ومن الأفضل أن تكون مراجعة يعني شمولية. Le groupe socialiste demande le changement de l'article 6 du Code de la nationalité qui date de 1958. Selon son premier alinéa, est marocain l'enfant né d'un père marocain ou d'une mère marocaine et d'un père inconnu. La mouture proposée veut que même le droit de filiation mère-enfant soit reconnu dans la transmission de la nationalité marocaine. Une proposition dont Bouchra, Dina, Sophia et des centaines d'autres attendent l'application avec impatience. Oublié de Tindouf, autonomie du Sahara, Code de la nationalité, le discours royal a duré près d'une demi-heure. Il était riche, le souverain y a abordé plusieurs autres points essentiels, des réflexions, des décisions, des idées. ميثاق متجدد بخلفية شرعية وتاريخية وبسند دستوري وبقاعدة شعب ولبنة شكلت طابع الأولوية والاستراتيجية على المستوى السياسي في خطاب جلالة الملك بمناسبة عيد العرش. ريبورتاج شكري بكري. خطاب العرش يشكل مرجعية أساسية لمقاربة مشروع المجتمع الديمقراطي والحداثي الذي يطمح إلى تحقيقه جلالة الملك محمد السادس. مشروع يتأسس على منهجية متعددة الأبعاد بأولوية واضحة تتمثل في إنضاج ثقافة حقوق الإنسان وممارسة المواطنة الكاملة، وهو طموح يتطلب انخراط كل الفعاليات لتأطير المواطن وسيادة المواطنة. على الأحزاب اليوم أكثر من أي وقت مضى فيما يخص التأطير والمصاحبة
والدور الريادي اللي خصها تقوم به الأحزاب فيما يخص تفعيل المبادرة الملكية. يجب على الأحزاب السياسية أن تعمل في إطار منظمات المجتمع المدني، أن لا يقتصر عملها على مقراتها وعلى أجهزتها وعلى تنظيم أجهزتها والصراع داخل بين أفرادها فقط، أن تندمج وأن تدخل إلى المجتمع، أن تنفذ إلى المجتمع سواء في الحياة الشعبية أو في البوادي أو غير ذلك، أن تشرح كذلك، أن تشرح للمواطنين مخططاتها، قوانينها، تنظيماتها. في سياق ذات التعبئة لبلوغ هذا المطمح حظي العمل الجمعوي بإشارات قوية في خطاب جلالة الملك، سواء فيما يتعلق بدوره في صياغة وتنفيذ مشاريع تنموية أم في تأطير المواطن المسؤول. الظروف الحالية اللي تتعرفها البلاد، المشهد الحزبي اللي المفروض يلعب دور في تكوين المواطن، المشهد النقابي أيضا اللي المفروض يلعب دور في تكوين المواطن على المواطنة بالأبعاد اللي جات في الخطاب ديال جلالة الملك. تنشوفوا أن المجتمع المدني الآن تيلعب واحد الدور أساسي وكبير في تأطير المواطنين على احترام الحريات، على احترام حرية الآخر، احترام الفضاء العام. بموازاة المواطنة الكاملة والحق، أشار الخطاب الملكي إلى واجب المسؤولية الذي يشمل الجميع حتى يتم إدراك أهمية هذه المرحلة التاريخية وتحقيق تنمية شاملة ومستديمة اعتمادا على بعد اجتماعي يتضمن وجها إنسانيا في مراميه التنموية اقتصاديا وسياسيا واجتماعيا وثقافيا. حلقة أخرى من حلقات البناء الديمقراطي تمثلت في القرار الملكي بمنح الجنسية المغربية للأطفال من أم مغربية، قرار أشادت به عدد من الجمعيات ومنظمات المجتمع المدني، والنموذج لبشرى مفتي زادة من أم مغربية وأب فلسطيني. ونتابع الروبورتاج الذي أعدته ثريا فرسي وأمينة خباب. أهلا وسهلا، كيف حالك؟ الحمد لله بخير والحمد لله. أنا في الدار شنط الخطاب. بارك الله فيك السي حسن، عاد غنتصل بك من بعد. ما نقدرش نعبر لكم على الإحساس ديالي، إحساس سرور أكثر من سرور. 24 سنة وحنايا تنطلبوا هذه الجنسية، حاليا تنظن بأنه أنا أكثر من فرحانة. فرحة بشرى مفتي زادة ثمرة زواج مغربية بفلسطيني جاءت بعد تتبعها لخطاب العرش في إحدى نشرات الأخبار، والذي حمل قرار حق الأبناء من أمهات مغربيات في الحصول على الجنسية المغربية. بشرى التي خاضت معركة طويلة امتدت ل24 سنة من أجل الظفر بهذا الحق لم تستسلم يوما للإجراءات المسطرية المعقدة ولا لرفض طلباتها المتكررة باعتراف البلد الذي ازدادت به وتربت في أحضانه ولم تعرف سواه. بديت طلب الجنسية المغربية في 1981، من بعد 4 سنوات وصلت بالرفض. عاودت الطلب لمدة عاودت 3 المرات، عاودت الملف ديالي. آخر ملف حطيته في 1995 وحاليا ما توصلتش جواب، ولكن تنظن أنه مع التعديل ديال المادة 6 ديال القانون ديال 1958 تنظن بأنه جميع المشاكل ديال الزواج المزدوج غادي تحل، حيث أن جميع الزوجات المغربيات المزوجين بأجانب يمكن لهم حاليا يمنحوا الجنسية للأطفال ديالهم. القرار الملكي جاء ليلغي إذن هذا الشعور بالمرارة والخيبة والمعاناة، شعور تقاسمته بشرى مع آلاف الحالات المشابهة. هي اليوم تستعد لفتح صفحة جديدة بمثابة قطيعة مع تبعات زمن الحرمان من الحق في المواطنة والاعتراف القانوني بالوجود. لا أستطيع السفر ليس لأنني لا أرغب في ذلك، بل لعدم توفري على جواز سفر. عمليا لا يمكنني السفر خارج المغرب ما دمت لا أتوفر على الجنسية. بشرى مفتي زادة كسبت معركة البحث عن هوية كانت قد افتقدتها فقط لأنها من أب أجنبي وأم مغربية، واليوم لا تستطيع مقاومة شعور قوي بالتحرر من قيود لازمتها لسنوات. فنيا أهدت القناة الثانية مشاهدة. Révolution, le souverain a annoncé dans son discours que désormais l'enfant pourra hériter de la nationalité de sa mère, une décision qui est un véritable soulagement pour les familles concernées par ce problème de nationalité. Pour la société civile, les politiques, c'est une continuité de la nouvelle Moudawana, un nouveau droit qui protège la mère et ses enfants. Simam Haoud a recueilli quelques appréciations à Tanger.
Maison de la femme à Tanger, le centre habitué à accueillir les femmes en difficulté est actuellement vide, vacances estivales obligent. Mais la bonne nouvelle apportée par le discours royal s'est répandue comme une traînée de poudre entre les militantes. Depuis hier, elles s'appellent pour partager leur satisfaction. Nous sommes très heureuses, c'est un grand événement. Nous arrivons enfin à une citoyenneté entière. L'égalité pour laquelle nous luttons est toute proche, c'est la voie de la modernité. Premières concernées par cet aspect du discours royal, les femmes mariées à des étrangers. Jusqu'à présent, leurs enfants étaient privés de la nationalité marocaine. Un grand nombre de complications juridiques et familiales s'en suivaient. À Tétouan comme ailleurs, désormais, elles peuvent se réjouir. C'est un grand pas qui renforce les efforts des femmes pour l'égalité. D'autre part, cette initiative est très positive pour les droits de l'enfant, surtout après la réforme de la Moudouana. Cela va résoudre des problèmes multiples et faciliter les relations entre mères et enfants. Déjà en discussion au Parlement, le Code de la nationalité amendé devrait donc bientôt voir le jour. On pense que cette avancée va permettre à beaucoup de femmes de résoudre des problèmes qu'elles ont vécus auprès notamment de leurs enfants issus de mariages mixtes. Et je pense que cette grande ouverture dont on a été habitué de la part de Sa Majesté le Roi va permettre aussi d'enrichir le sang marocain. Donc je pense que c'est une justice rendue aux femmes et les femmes sont aujourd'hui très reconnaissantes et très heureuses de cette avancée. Une avancée majeure. Dans son discours, le souverain a donné ses instructions pour que les dossiers d'obtention de la nationalité soient traités avec diligence. C'est donc une fête du trône mémorable pour les femmes. Cette nouvelle réforme est bien évidemment un baume au cœur de tous les Marocains et les Marocaines qui ont attendu cette nouvelle si longtemps. Bouchra Moftizad a attendu toute sa vie. Cela fait 24 ans que cette journaliste demande la nationalité marocaine, des demandes qui s'accumulent et qui sont restées sans réponse jusqu'à aujourd'hui. Amina Khabab l'a rencontré, le commentaire est d'Oriz Lantaibi. Des allers-retours à la cour d'appel de Rabat, Bouchra en a l'habitude. Née d'un père palestinien et d'une mère marocaine, elle vient ici depuis qu'elle a atteint ses 16 ans, l'âge requis, pour demander la nationalité de sa mère, la nationalité d'un pays où elle est née et où elle a grandi et qui pourtant ne la reconnaît pas. Notre travail consiste à réunir les documents et vérifier l'authenticité des informations fournies, mais le refus ou l'acceptation sont du ressort du ministère de la Justice. 3 demandes, 3 rejets, pourtant Bouchra ne désarme pas. Elle reprend constamment le chemin de la cour d'appel pour déposer des demandes d'explication. Si on comptabilise le nombre d'années que ça m'a pris, on est actuellement à 23 ans. J'aimerais bien lancer un petit message qu'il y a des cas vraiment très critiques, c'est-à-dire qui mettent en jeu moi je dirais même la vie de la personne. Message reçu au plus haut niveau. En regardant le journal télévisé, Bouchra et sa mère n'en reviennent pas, leur entourage non plus. Dès que Sa Majesté a annoncé sa décision de conférer à l'enfant le droit d'obtenir la nationalité marocaine de sa mère, le flot des félicitations est intarissable. Ce que je ressens est indicible, je suis très contente. Contente, Rachida l'est encore plus que sa fille. Elle se sent aujourd'hui réhabilitée par la décision royale, une décision qui rend justice aux 3000 Marocaines qui chaque année choisissent de convoler en juste noces avec des étrangers.